سلام سلام نشوتي تبتخطات التسخونكم كيمي لكم سلام لكم أنا سلامي كتابير مسكن نسخاتكم لا أبزل لكم وسلامكم بزيح ترفيا للين داولكم لما عن تقعني كم تلمود بحدش فيديو مسيكم على لكم إذا فيديو كتمر خلهم لايك بمقار جمريكم حدش تنسخونكم ما سابسكرايب نداقوركم بيتسبكنوا كلكم فتو مالتي أم بقار لما عنتي إذا بس أخلو فيديو بزعبا لنا عليكس مسجسلخو انت نزول لما حيورنا حرينا اسكام مجرشا حيوركم سيصنحو مالتيو تمالي لنا عليكس نداقي سوطوتا كم زهو رئينا نيرنا بتعميو دس بالمالت إزي ناي كله تملكتي ناي تملكتي دلياتي رئيتو زهو منورو نداقي عبي سب سوطوتهاو انداولو بزح جيزيوم ززارو نيرم هو كسكاف حجوقا دونجيو من ديوم ما دونجينا مخنيا سلازنبرنا يكرتا إلوم دما حاتيتو مالو مالتيو يكر لإكزابهر يخونكم مالت أوز حجي زلنايو درجة نام مرعى كنبصح تقاربنا لنا أزي كله بسنكخايو السخاشالا أو كننا خوين قاز مخاركنا قدفو سلالبالكنا إخا أوزي بزحنا نينا بتعمي كنا مسكنا كان دلي نداول يوم للي دما هو حدا سابسي عبس أقامك أو كن خات أتوزى برسي كسر السعية والخان أو صبوك أتوزى لبتشاذي كنا أب حماكا أتوزى ولا حماك بتحكى خلو كن خات أتوزى ولا بتالي كتر السعية والكاي إندا بلاتيا ليلي مالتيو برقز بقى عفتو شعيتو جزاسي رئينا يومنا كلنا مالتيو كم عانت ساقم نيروم عمتا نيروم كلنا تملكتنا أنا نسلستو رحملو كم حانت محلتي بك عملسي كل جيزة كاوغونا ما يتفلين بتعمي الدس لك كل جيزة مسؤوم نيرو نتي آنتي كيبلا أوغونم أو كلتي أوغونم مسلزنا مرا رأيو نوزك وقعو خيلهم مالتيو رأيو مالسي أو قلنا خوينو دات فاتها دات دلال خانها لخالسي أو قلنا خوينو قدفي زي بندحر كوينو السب مالتيو كتفالالة تخلي خاصة عن زعر أكواسي كتكاسا صارت تخلي خا كم داقز ولا حبي سب دحر رخيب كادما تريو لهم ناوكم دي وطيتا معنا وزخونا درجات تبزح مالتيو إن داقي نيلي لنا عليكس عبي وعلت خفلة أو هوتم عبي بوتا زلو أيونا تزهو سطوتا دما بتحمي دس في النجار ناي كيدانا مهرت ينيرنا بتحمي بقى عندي حاجة سيسي قوتا طريق عالكي بتحمي دس المالت كل نجار حلقة يقصاوس تخوينو سلكي ويكعا خدان ويكعا جاما ويكعا شتت تخوينسي كل نجار حلقة كيدانا مرد قدست كيدانا مرد عدينا جين وتوز العالة وهبطو إغزاير عملاق عدخت كوننا نزهابنا يوم ونا بتعمي الدستبل سطوتا بتعمي الدستبل هياب يوم هيومو تزعبي هياب يوم هيومو مالتيو نداولو نيروم يومون ناي سطوتا عبين اشتاني الليقين إذا حجن هو سطوتا دما فليز ولا سطوتا ايو نداقي بتعمي قونجو سطوتا ايو ناناون قونجو ايو او هيوتنا زد لنا نقريو نداقم دما بزبالسا نداولي ام نيرومنا برقص أنا كمزي سوتها انتولو كمزي أي مسألة لنيرو دحاركوا كمزي حافة بلا كتحزو خلالي لي كم يقدم نايك زفير يزخون
السلاد هنا يزخون داول كنيرنا بتعمي بقى دسيل مالت منفس كاسي يحدث مالتيو بتعمي ቆንጆ ስጦታ የምሂውም ማለት እዩ ካብዚ ለዓቢ ስጦታ ምንም ነገር የለን ግን ቤተሰብ ማለት እዩ ዳጊ ዓርክ ርእሲ እዩ እንዳበለዩ አሌክስ ማለት እዩ ሊሊ ድማ ዓርክ እግሪ እያ ትብሎ ዘላ ዓርክ እግሪ ማለት አይተረደኒ ከመይ ማለት እዩ ትፈልጥዎ ትኾንኩም ኣብ ኮመንት ጻሓፍልይ ማለት እዩ ኣነ ስለ ይፈልጣ ሊሊ ግን ዝኾነ ምስጢር ዝሓወትዎ ወይ ከዓኒ ኣሌክስና ሊሊ ዝሓብዎ እንዳግ ዘሎ ይመስል ማለት እዩ ካብ ሊሊ ማለት ሰሓቃስ ክትቆጻጸሮ ኣይከኣለትን ማለት እዩ ስኢልያ ትስሓቅ ዘላሞ ንባዕሉ ኣሌክስ ኮሲ እንታይ ክትኾን ዘለኸይ እንተኾነ ኸይ ክትስሓቅ ዘለኽ እንዳበለ እዩ ዝናገራ ነይርና እንድዒ ዝኸምዚ ዝኾነ ነገር ዝሓብዎ ዘሎ ኮይኑ ይስምዓኒ ዘሎ ማለት እዩ ዳጊ ጠፊኡ እንዳበልኩም ትጨናነቁ ዝነበርኩም ድማ በርግዝ ጠፊአኩም እየ ማለት ብዙሕ ገይረለኹ ምስን በዓል ኣሌክስ እኳ ኣይተረሓቕናይ ኩሉ ግዜ ብሓደ ኢና ዘለና እና ካብ ድሕር ረጊም ድማ ከምዚ ዓይነት ኣይደግምን እየ ከምዚ ዓይነት ስራሕ መቃስ ኣይሰርሕና ኣይጠፍእን እየ ክመፀኩም እየ እንዳበለ እዩ እሳቶም እኮ ግን ኣይፈላለዩን ቤተሰብ ተረዲእኩም ድዩ ኩሉ ግዜ ሲ ድሕር ካሜራ ሳለው እዮም ዋላ ሊልና ኣሌክስ ቅድሚ እዚ ተጻሊእና ከምዚ ኮይና እንዳወለሲ ማንም ተጻሊኡ ወይ ከዓነይ ምናምን ኣይኮን እዩ ኩሎም ኣብ ድሕር ካሜራ እዮም ዘለው ኩሉ ግዜ ማለት እዩ ሊሊ ምሳም ኮይና ክሰርሕ ከላ ኣሌክስ ድሕር ካሜራ ኣሌክስ ምስ ሮዛ ኮይኑ ክሰርሕ ከላ ሊሊ ድሕር ካሜራ ኩሉ ግዜ እዚኦም ኣብ ድሕር ካሜራ ኣለው ኣንሕና ኢና ኩሉ ግዜ ንሽወድ ሓቂ መሲልና ንኣምኖ እምበር እዚኦም ማለት እዞም ዩቱበራት ማለት እዩ ኩሉ ግዜ ኣብ ድሕር ካሜራስ ኣለው እዮም ንምንታይ ዳ ከምዚ ኮይኑ ንምንታይ ከምዚ ኮይና ኢላ በቃ ማሲ ነቲ ስራሕ ንክምችየሎም ኢሎም እምበር ተባኢሶም ወይ ከዓነይ ተኸራርዮም ምናምን ኣይኮነን ጽልእ ከምዚ ይኾነ ኣብ ካሜራ እንዳመጽኻ ኩሉ ግዜ ምጽላእ የለይ ማለት እዩ ምስጢሮም ሲ ክንፈልጥ ንደሊ ማለት ክንርዳእስ ኣለና ኩሉ ግዜ ሲ ክንሽወድ የብልናን ማለት እዩ እዚ ከምዚ ኮይንኩም እንታይ ከምዚ ምናምን እናበልና ክንዛረብስ የብልናይ እዚ ዩቱበራት ሓድሽ ኣይኮነ ኩሉ ሰብ ዝሰርሖ እዩ ክንደይ ሰብ ኒኡ ይበኣሱ የብሉ ምናምን ክንደይ ላዕሊ ብባእሲ ክንደይ ላዕሊ ዝበፅሕኒውና ናይ ብሓቂ ተባኢሶም ይመስለኩም እዚ ታዮም ኢሎም ዩቱቦም ንምዕበይ ኢሎም እዮም ዝበኣሱ ዘሎ እምበር ናይ ብሓቂ ተባኢሶም ወይ ከዓ ናይ ሊሊና ኣሌክስ ዋላስ ተባኢሶም ነይሮም ምናምን ከይመስለኩም ማለት እዩ ሕጂ ዝረዝሮ ካፍቲ ባእሱካ ወፅዮም እንዲዮም ዘለዎ ተመስገን ኣብ ጽቡቕ ኣለዉ ፍቕሪ እንዳተጫወቱ እዮም ዝመፅልና ዘለዉ ይቐፅልልኩም እንዳበሉ ፍቕሪ ጥዑም እንድዩ ከምኡ እንዳበሉ ኩሉ ግዜ እንዳተሓጎሱ እንዳሰሓቁ ክመፅና እዮም እና ናይ ልምዓንቲ ሒዘልኩም ዝመፀኸ ቪድዮ ነዚኣ ትመስል ነይራ ላይክ ሰብስክራይብ ሼር እትሕመቑ ኢኹም ማለት እዩ ኣብ ቀጻሊ ቪድዮና ክሳብ ንራኸብ ድማ ሰሰነይ ንዓኹም ባይ ባይ